ظفر ڪاظمي صاحب کي منظوم ڀيٽا پيش ڪندس ته سمنڊ جي هو جڏهن ڪناري ويو، پيار ۾ هو جڏهن پڪاري ويو، ڏات جي ڏيهه جو هيو ڏاهو، سنڌ جي سينڌ هو سنواري ويو. انڌيري راهه کي ڪيو روشن، اڀ ۾ چنڊ ڪو اڀاري ويو، سخنور سنڌ جو سٻاجهو ڪو، لڙڪ اکين جا هيل هاري ويو. منهنجي يادن ۾ آ حيات سدا، لاٽ هن واٽ تي به ٻاري ويو. طالب تون به ساري ڪيئن سگهندين، هتڙان ڪالهه جو گذاري ويو، هتڙان ڪالهه جو گذاري ويو. سائين هي ادارو جيڪو ٺاهڻ وارو شخص هو اهو ظفر ڪاظمي آهي. هي ادارا ساز شخصيت هو. ادارا ٺاهڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ڪونهي. هي پنهنجي تاريخ رقم ڪري ويو، پنهنجي حصي جو ڪم ڪري ويو. اسان کي به اهو ئي سبق آهي ته اسان پنهنجي حصي جو ڪم ڪندا رهون ۽ ٻرڪي نه ويهون. انشاء الله ڪندا رهنداسين. مهرباني. سائين دريا خان. سنڌي ادبي سنگت حيدرآباد جسلڻي جنهن هن عظيم هيري کي ياد ڪيو آهي ۽ هي سنڌ ۽ سنڌ بلڪه دنيا ليول جو شخص هو ۽ ٻڌائين پيا ته جڏهن هي هو هي پنهنجي جيڪا به معنيٰ طاقت هئي سڄي جيڪا آهي سا هتي پنهنجي جيڪو آهي اداري کي ڏنائين.